اڪبر خان مان ته سوچيو هو ته تون ڪنڌ نوائي اچي منهنجي سامهون بيهندين، پر تنهنجو ڳاٽ ته اڃا اوچو آ ۽ اوچا ڳاٽ چاڪر خان کي پسند ناهن هوندا. مون ڪڏهن سوچيو به نه هيو ته ايڏي وڏي گيم کيڏندين تون اڪبر خان سان. منهنجي نياڻيء کي ورغلائي منهنجي خلاف ڪري ڇڏي. اڪبر خان! مون تو طرف مٽيء جو هٿ وڌايو. غلطي ٿي وئي. ان ڏينهن تنهنجو اهو وڌايل هٿ مان ڪپي ڇڏيان ها نه ته اڄ هي ڏينهن ڏسڻا نه پون ها. جنهن هٿ کي تون وڍڻ چاهين ٿو نه، ان هٿ جي سهاري تنهنجي ڇوڪري سڄي زندگي گذارڻ چاهي ٿي. مون پنهنجي نياڻيء جي محبت ۾ اچي تو مٿان رحم کاڌو پر تون رحم جي قابل ئي ناهين. زندگي ۾ سڀ کان وڏي غلطي منهنجي اها آهي جو مان تو جهڙي شاطر ماڻهو کي سڃاڻي نه سگهيس. وڏو ڪميڻو ماڻهو آهين تون. اڪبر خان لفظن جي چونڊ ڪري پوء ڳالهاء. گهٽ ۾ گهٽ پنهنجي ظرف جو خيال ڪر. جي مان فخر سان چئي سگهان ته منهنجو دشمن ظرف وارو آهي، ڪو ڪم ظرف ناهي. اڪبر خان ويهو مان توهان جي لاء ماني ڪرايان ٿو. باقي جيڪا توهان اها جلد بازي ڪري رهيا آهيو نه اها جلد بازي ايتري جلدي نبرڻ واري ناهي. توهان ماني جي ڳالهه ٿا ڪيو پر مان هن در جو پاڻيء جو ٿڪ به ڪونه پيئندس. ان باري ۾ توهان جي مٿان ڪو به زور نٿا رکون پر اڳتي هلي جڏهن مان توهان جي نياڻي سان نڪاح. چاڪر خان، گهٽ ۾ گهٽ تون ته ظرف جو مظاهرو ڪر. طعني ڏيڻ کان بهتر هو ته مون کي گولي هڻي ماري ڇڏيان. مان پنهنجو خون توکي معاف ڪري ڇڏيان. مان توهان طرف مٽيء جو هٿ وڌايان پيو ۽ توهان، توهان وري بارود جي ڳالهه ٿا ڪيو. جيڪڏهن تون مٽي ڪرين ها ۽ مون کي عزت بخشين ها نه ته رشتي جي لاء پنهنجا ٻار وٺي اچين ها، پر تو ائين نه ڪيو. پنهنجي مان، مرتبي، عزت ۽ غيرت کي تو لڄايو آ ۽ منهنجي عزت ۽ غيرت کي سرعام پامال ڪيو آ. ان کان بهتر اهو ٿيندو ته ان مسئلي کي اتي جو اتي ختم ڪر ۽ منهنجي نياڻي مون کي واپس ڪر. اها ته هاڻي ڪڏهن به واپس نه ٿيندي. جيڪڏهن توهان قانون ۾ ويندؤ ته مان به ڪومل کي ڪورٽ ۾ پيش ڪندس. چاڪر خان، تون هڪ پيء جي عزت ۽ غيرت کي للڪارين ٿو. مون کي قسم مان پيدا ڪرڻ واري جو، جيڪڏهن تو منهنجي مرضيء جي خلاف منهنجي نياڻي سان نڪاح ڪيو نه ته مان تنهنجو ڪنهن کي ڪانڌپو به نصيب ٿيڻ ڪونه ڏيندس. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.